سرخط خبرها. حامیان حقوق از بلژیم خواستند ستارمو را به تاجیکستان ندهد. در روسیه برای شکایت علیه مهاجران یک بوت تأسیس داده شده است. و نظرسنجی دلیر نظرف را میشناسید؟ روزتان بخیر باشد بیننده های عزیز. به برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز جمعه 6 سپتامبر. نمایندگان بعضی از سازمان‌های حامی حقوق از بلژیم خواستند که زاده 37 ساله تاجیکستان ستارمو ابراهیمووا را به دوشنبه نفرستد چون احتمال شکنجه و زندانی شدنش است. او همسر مرادعلی حلیموف است که در تاجیکستان به اتهام زرخریدی و تروریسم 23 سال زندانی شده است. لیلا نازگل سیدبک مدیر سازمان فریدم فور یوریژیا مرکزش در وینا به رادیو آزادی گفت بخش زیادی حجت‌ها و دلیل‌های پیشنهادی مقامات تاجیکستان را آموخته به خلاصه رسیدند که اساس ندارند. از این رو از مقامات بلژیم خواستیم که ستارمو ابراهیمووا را به دوشنبه استرداد نکنند. افزود او. پیشتر 13 آگوست امسال پایگاه اینترنتی The Insider در گزارشی مفصلی درباره ستارمو ابراهیمووا و نزدیکانش نوشت حکومت تاجیکستان می‌خواهد او را با پرونده‌های ساخته و با واسطه اینترپل استرداد کند. مقامات تاجیکستان هنوز به مراجعت‌های ما در مورد ستارمو ابراهیمووا پاسخ ندادند. نام او در رویخط شخصان مایل به تروریسم و افراطگرایی جای دارد که بانک ملی تاجیکستان سال 2018 نشر کرده دیرتر با آن تغییر درآورده بود. ستارمو ابراهیمووا فعلا در بازداشتگاه است. دادگاه در بلژیم مسئله استرداد او را به تاجیکستان بررسی دارد. در مسکو نو برای آگاه کردن پلیس از قانون شکنی های مهاجران کاری یک بوت تأسیس داده شده است. تلگرام کانال اسторожно новости نوشته است که ماموران پلیس علاقه در اساس معلومات پیشنهاد شده توسط بوت 42 رید یا تفتیش گذراندند. در نتیجه یکی از این ریدها 100 مهاجر به جوابگری ماموری کشیده شده 32 تن دیگر را اخراج کردند. قرار تأسیس این بوت در نشست با شرکت مقامات محلی و پلیس گرفته شده است. در این نشست جلوگیری از نقض قانون مهاجران را بررسی کردند. ساکنان محلی از این به بعد می توانند درباره خانه‌هایی که مهاجران در آن زندگی می کنند به بوت خبر دهند و آن در نوبت خود معلومات را به پلیس خواهد رساند. درباره این شیوه مبارزه ضد قانون شکنی ها در مسکو نو اطلاع بیشتری دسترس نیست. در روسیه فشار وضعیت مهاجران از آسیای مرکزی بیشتر شده است. صدها مهاجر تاجیک نیز از تحقیر و آزار و اذیت در روسیه شکایت می کنند. تفتیش‌ها پس از حمله تروریستی به کراکو سیتی هال در ماه مارس افزود. از اول سال هزاران تاجیکستانی به روسیه راه نیافتند و هزاران نفر دیگر را از این کشور اخراج کردند. 8 سپتامبر آوازخوان محبوب و معروف تاجیک دلیر نظرف 65 ساله می شود. نام این هنرمند بیرون از حدود تاجیکستان هم خیلی مشهور است. هر یک ایجادیات دلیر نظرف را موسیقی شناسان ارجگذاری به نیاگان میگویند. همکارمان امیر عیسی وابسته به زادروزی آوازخوان از ساکنان پرسید که آیا دلیر نظرف را میشناسند؟ کدام سرودش پسندی آنهاست؟ کی است دلیر نظرف؟ دلیر نظرف سراینده مشهور تاجیک. دلیر نظرف یکی از آوازخوان‌های بهترین به حساب می رود. دلیر نظرف بسیار سراینده خوب مخلصان زیاد دارد. شما دلیر نظرف هم میشناسید؟ نه کیه؟ ممکنه جوان بدونم. بیا جا. دلیر نظرف کیست؟ نه چمپیون بوده نه که چمپیونی چی؟ نه سپورتسمن. شخصی که تاجیک باشد دلیر نظر را نشناسد میگم تاجیک هم نمی باشد. من دلیر نظرف نشناسم. من تاجیک دلیر نظرف من نشناسم. وقتی که دلیر نظرف تمام دنیا میشناسم. Thank you very much. نه نمیشناسم راستش. 2-3 روز پیش در شبکه اینترنتی یک خانم ارمنی در دستش گیتار رو گفت من یک سرود میخوام همین حالا سرایده باشم. گفت و میخوام از شما سوال کنم که این سرود مال کیست و به کدام زبان است و آغاز میکند و از نوته های اولش یعنی البته که شناختم گفتم این چکی چکی باران بود. شما موسیقی رو دوست می‌دارید؟ هو
کدام ژانر موسیقی را؟ Американский. Хип-хоп, рэп. اگر اون ترک شیرازی بعد از سورا دل مرو کیست دلیر نظر؟ وای همین یوتیوب دا بلاگر بود با فکرم دا هم خیلی مقصد گپ میزده هم خیلی بلاگر دا من حاضر چیکار است؟ کی؟ وای نبیدم داونا با فکرم بخکم کدام کدام چی داده خیلی اول مسکو دادم نمیدونم خیلی هم خشیده من میگن نمیدونم بعضی میگن که دلیر نظرف یک گلوسخانه است. دلیر نظرف هم بلاگر بوده اسمی نه اسمی اومد امشب یاد کردم نامی تو را فریاد کردم دلم را از قفس آزاد کردم یاد کردم یاد کردم یاد کردم یاد ای بی وفا. یعنی که استاد عنوان دارد. بله. کدام عنوان؟ راستش نمیدونم که اگر آدمی که گوید که عنوان ندارد اون آدم خطا میکنه. Мне кажется, فکر میکنم گویی شایسته ترین ها از نظرها دور میمونند. по ту сторону баррикады. مکافات هایی که دلیل نظر دارد ممکن که یگان ستاره گذشته و حاضره ممکن به خاطر دلیل نظر نداشته باشند. اصلا خلق رو بسیار دوست می‌دارند. نه اینکه خلق تاجیک بیرون از تاجیکستان. این است مکافاتی عالی برای دلیل نظر. Наверное, это человек все-таки не про коммерцию, а человек про... با گمانم این شخص اهل ثروت نیست، اهل روح و روان است و به دنبال چیز عظیم‌تر است و دنبال شهرت و پول نیست. فقط با موسیقی زندگی می‌کند. یک جهت بسیار عجیب دلیر نظر در آن است که بسیار خاکسار است. یگان چیز با دعوا نمی‌کنند که با من عنوان من این خیلی آدم من اون خیلی آدم یگانه تکیه به تماشابین می‌کنند تکیه به ایجادیات خود می‌کنند. И на самом деле самое главное у него есть внутренний. در واقع از همه مهم این است که او شناخت و درک باطنی خود را دارد که او در این دنیا کیست و چرا به این دنیا آمده است. از این خاطر وقتی چنین اطمینان درونی به خود و ایجادیات خود وجود دارد گمان می‌کنم برایت محبت دیگر و اعتراف دیگر نیاز است، نه کدام یک اردن و کدام یک عنوان. Какой-то орден или какая-то регалия. اون افتخار اون جاذبه و اون محبوبیتی که دلیر صاحب گشته است بعضی صاحب عنوان‌های ما ندارند. اون کس رو مردم دوست می‌دارد، خلق دوست می‌دارد. همین زیاد مکافات هست یا نه؟ ما از این خبر نداشتم باید به اون عنوان داده میشد. هر کس میخواد البته که یک قدردانی باشد و امیدوارم که این قدردانی حتما با بس قفس سینه استاد دلیر نظر میرسد یک روز. ما با دلیر نیاز داریم. برای من اگر که وای صاحب عنوان شود ما از این افتخارمان دوچند می شود. دادگاه مسکو قرار حبس 3 کارمند صخره و مرکزی موقتی نگهداری شهروندان خارجی را صادر کرده است. در این مرکز صدها مهاجر تاجیک در انتظار اخراج به وطن هستند. عبدالحفیظ مصطفیف، رودیکا تکنجیانا و اولگا ادکین با قلابی با استفاده از وکالت‌های خدمتی اجبار شدند. حالا در مرکز موقتی نگهداری شهروندان خارجی در صخره و تفتیش جریان دارد. دادگاه مسکو در خبرنامه گفت که این 3 نفر خارجیان را فریب دادند که مهلت بود و باششان در صخره را کم میکنند. آنها به خارجیان گفتند با 30,000 روبل آنها را زود به وطن میفرستند و با دادن 5,000 روبل در داخلی مرکز ملاقات آنها را با نزدیکانشان تشکیل میکنند. بعضی از صحیفه ها در تلگرام نوشتند که این 3 نفر در میان بازداشت شده ها آدم داشتند و این کارها را از طریق آنها انجام میدادند. اتهامی که نسبت به آنها اعلان شده است تا 6 سال زندان پیش بینی میکند.
сахара ва маконе аст ки дар он муҳоҷирони боздоштшударо то лаҳзаи ихроҷ аз русия нигаҳ медоранд. маъмулан муҳоҷироне бо ин марказ оварда мешаванд ки қонунҳои буду бошро дар русия вайрон карданд ва ҷазояшон ҷаримаву ихроҷ аз ин кишвар аст. баъзе аз муҳоҷирони тоҷик пештар ба радиои Озодӣ нақл карда буданд ки кормандони марказ онҳоро таҳқиру таҳдид карда рӯи рост ришват талаб мекунанд. ва дар бахши як рӯзи таърих аз муҳимтарин рӯйдоди таърихӣ барои имрӯз хабар медиҳем. 6 сентябри соли 1940 дар давраи ҳукумати шӯравӣ сохтмони шоҳроҳи Калони Помир ба анҷом расид. ин роҳро дар давраи аморати Бухоро пайвандкунандаи Осиёи марказӣ бо императории Бритониё ва Русия меномиданд. дар солҳои шӯравӣ ин роҳи иборат аз садҳо километр масири асосии пайвасткунандаи Душанбе бо қалъаи Хумб, Хорух, Мурғоб ва Уш гардид. 6 сентябри соли 2017 вазорати тандурустии Тоҷикистон дар тавсияш ба таҳрири расми мусалмонии хатнасур хост ки дасти кӯдакон дар синни навзодӣ то 20 рӯзагӣ ҳалол карда шавад. дар тартиби гузаронидани хатна ки вазорат таҳия кард, анҷоми ин расм бо ҷалби ҷарроҳон на устоҳои мардумӣ машварат дода шуд. чун ин одат дар фарҳанги халқҳои дигар низ вуҷуд дорад ва то 7-солагӣ тӯл додани он салоҳ дониста намешавад. 6 сентябри соли 2018 ба мақомдорони тоҷик тавсия шуд ки аз ҳисоби худ дар зодгоҳашон ба истилоҳ корҳои ободонӣ кунанд. манзур сохтмону таъмири роҳ, мактаб ва дигар муассисаҳои иҷтимоӣ мебошад. бархе мақомот ин тавсияро ҷиддӣ гирифтанд, вале бархе суолгузорӣ карданд ки чаро сохтмони иншооти иҷтимоӣ ки масъулияти давлат аст ба дӯши мақомоти ҷудогона вогузор мешавад. дар тоҷикистон бархе шаҳрвандони оддӣ ҳам даст ба таъмиру сохтмони иншооти иҷтимоӣ мезананд, мисли Норбиби Дустмуродове 80-сола ки ба ҷои зиёрати ҳаҷ бо ёрии писаронаш беш аз $16,000 маблағро ба сохтмони 2 пул дар ноҳияи Деваштиҷ сарф кард. бонки миллии қурби асъори хориҷиро барои имрӯз чунин таъин кардааст. 1000 рубли русӣ баробар аст ба 117 сомонӣ, 100 евро ба 1183 сомонӣ ва $100 ба 1065 сомонӣ иваз карда мешавад. бинандагони азиз, ин охирин барномаи наведи бомдодӣ дар ҳафтаи равон буд. бароятон истироҳати хуб орзу мандам. худо нигаҳбонатон.